ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلەرنى باشتا كۆرۈپ ئۆتتۇق. دېمەك، 5-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ياكى 5-ئاينىڭ 5-كۈنى 200 مىليارد 250 مىليون دوللارلىق جۇڭگودىن ئىمپورت قىلىنغان دورىماللارغا باج قويۇشنى ياكى 5-ئاينىڭ 10-كۈنىدىن باشلاپ باج قويۇشنى ئېلان قىلغاندىن كېيىنكى مۇشۇ 10 كۈن ئىچىدە تۇنجى قېتىم جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى دىپلوماتىك ئاگاھلاندۇرۇش بىلەن ئامېرىكا ئۆزىنى تۇتۇۋېلىشى كېرەك. بىز بۇنى دىپلوماتىك پوپوزا دەيمىز. لېكىن بىر جۈملىدە ناھايىتى ئېنىق ئېيتىپتۇ. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشى بۈگۈن جۇڭگونىڭ دۆلەت مەنپەئەتىگە زىيان سالدى ھەم جۇڭگودا شىركەتلەرنىڭ مەنپەئەتىگە زىيان سالدى ھەم دېدى. دېمەك، ھەر بىرىمىز زىيان تارتتۇق. شۇڭا ئامېرىكا توختاپ قال دېمەكچى. يەنە قانداق سۆزلەشتى؟ مىنىستىر ۋاڭ يى ئەپەندى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا تېلېفون بېرىپ، يەنە قانداق، يەنە نېمىلەرنى دېدى؟ بۇ تەرەپلەر مەخپىي، ۋەتەنداش، سىز بىزگە يېتىپ كەلمەيدۇ. لېكىن شۇ نەرسىنى ئىككى جۈملىدىن كۆرۈۋېلىڭ. بىرى، بىرىنچى جۈملە، ئۆزۈڭنى تۇتۇۋال ئامېرىكا دېگىنى بۇ دىپلوماتىك پوپوزا. ئەمدى بىر جۈملىدە، بىر دۆلەت سۈپىتىدە ئۇنى دەيدۇ. ئىككىنچىسى، ئەڭ ئاجىز، بەلكى ئەڭ ھالقىلىق مەسىلە، سودا ئۇرۇشى جۇڭگونىڭ ئىشىغا تەسىر كۆرسەتتى. سودا ئۇرۇشى جۇڭگو شىركەتلىرىنىڭ تىجارەت تەرەققىياتىغا، تىجارەت ئىشلىرىغا تەسىر كۆرسەتتى دېمە. مانا ماڭا راست گەپ. ئەمدى ئاخىرىدا بىز لېكسىيەنىڭ يەنە بىرىدە خەلق پۇلى دېگەن مەسىلىنى ئېغىزغا ئالدۇق. ھازىر 1 دوللارغا خەلق پۇلىنى ئايرىۋاشلاش 7 يۈەنگە چىقىپتۇ. ئەنە ئاندىن بىر شىركەتنىڭ باشلىقى، ئىسمىنى ئېيتالمىدىم، باشتا نېمە دېدى؟ دېمەك، خەلق پۇلى ئەگەر 7 يۈەنلىك ئۆتكەلدىن ئۆتۈپ كېتىدىغان بولسا، 1 دوللارغا 7 يۈەنلىك ئۆتكەل، بۇ سىمۋوللۇق ئۆتكەل. ئەگەر مۇشۇ ئۆتكەلدىن ئۆتۈپ كېتىپ، 7دە 1 موپ ياكى 7دە 5 تىيىن مۇشۇ دەرىجىگە كۆتۈرۈلىدىغان بولسا، جۇڭگودا پۇل پاخاللىقى باشلىنىدۇ. بىز ئۆتكەندە جۇڭگودا كاساتچىلىق باشلىنىدۇ، شۇنىڭدىن كېيىن جۇڭگو 20 دۆلەتكە پارچىلىنىدۇ دېگەن لېكسىيەنى سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. ئەگەر پۇل پاخاللىقى يۈز بېرىپ، كەينىدىنلا جۇڭگو ئىقتىسادى كاساتلاشسا، نېمە يۈز بېرىدۇ؟ بۇنى ئۆتكەن لېكسىيەلەردە سۆزلىدۇق ھەم تەھلىل قىلدۇق. مەسىلە دەل مۇشۇنداق ۋاقىتتا، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى گەپ سودا ئۇرۇشىنى توختىتىش، سودا كېلىشىمى ئىمزالاش. بۇ كېلىشىم ئۇنداق ئاددىيلا سودا كېلىشىمىلا ئەمەس، 1 كىلوگرام پۇرچاق ياكى ئىككى ئالمىنى قانداق باھادا سېتىۋالىسەن دېگەن مەسىلە ئەمەس. بىز باشتىن لېكسىيەدە سۆزلەپ كەلدۇق سىلەرگە. نېمە دەۋاتىدۇ؟ قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش. بۇنى سىلەرگە چۈشەندۈردۇق ھەم چۈشەندۇق ئۆزىمىز. ھازىرقى بولۇۋاتقان ئىشلاردىن جۇڭگو سېنىڭ ئىجتىمائىي تۈزۈمۈڭ نېمە؟ سىياسەت تۈزۈمۈڭ نېمە؟ بىز سېنى قانۇننى ئۆزگەرت دەۋاتىمىز. سېنىڭ ئىجتىمائىي تۈزۈمۈڭ، سىياسىي تۈزۈمۈڭ ئۆزگەرمىسە، ياكى سېنىڭ قولۇڭدىكى قانۇن دەپ ئېيتىلىۋاتقان بۇ نەرسە ئۆزگەرمىسە، ياكى شۇ قانۇن ئارقىلىق ئۆزۈڭنىڭ ئىجتىمائىي سىياسىي تۈزۈمۈڭنى ئۆزگەرتمىسەڭ، بىز دەۋاتقان قىزىل رەقەم، بىز دەۋاتقان ئەقلىي مۈلۈك ھوقۇقى، بىز دەۋاتقان مالىيەدىن پۇل قوشۇپ بېرىش، بۇلارنى ئۆزگەرتكىلى بولمايدۇ. دەل مۇشۇ يەرگە كەلدى دەيلىك، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى قاتتىقلىق قىلدى دەيلىك، ياكى بۇنى بىر جۇڭگونىڭ ئۆزىنىڭ تاكتىكىسى دەيلىك، ياكى سۆھبەتتە ئىشلىتىپ بېقىۋاتقان بىر خىل ئۇسۇلى دەيلىك. لېكىن سەن مۇشۇ سۆھبەتكە كېلىپ، تۈزۈلگەن كېلىشىملەر، يېزىلغان ماددىلار بويىچە ئىمزا قويامسەن؟ يوق. ھازىر بۇ بوشلۇقتا بىرىنچى بولۇپ، ھازىر ۋاڭ يى بۇزدى دېگەن گەپ. ۋاڭ يى بۇزۇپ، قانداق بۇزدى؟ بۇ بوشلۇق 10 كۈنلۈك بوشلۇق، ياكى 10 كۈنگىچە باردى-كەلدى قىلماسلىق ئارىلىقىدا يەنە بىرىنچى بولۇپ، مىنىستىر ۋاڭ يى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا تېلېفون بېرىپ بۇنى بۇزدى دېگەن. يەنە نېمە دېدى؟ بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتقا قارايمىز. ئەمدى تۆۋەندە بىز سىلەرگە بىر لېكسىيە سۆزلىدۇق. ئۇنى گېرمانىيە دولقۇنلىرى ئېلان قىپتۇ. گېرمانىيە دولقۇنلىرىنىڭ ئېلان قىلىشى بۇ دۆلەتنىڭ، بۇ دۆلەتتىكى يازغۇچىلارنىڭ، ھەتتا تور بەتلىرىنىڭ ئېھتىياتچانلىقى شۇ يەردىن نەزەر ئاغدۇرۇڭ، ۋەتەنداش. نېمە دەپتۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى ئېتىراپ قىلىشى كېرەكمۇ؟ ياكى تەيۋەننى ئېتىراپ قىلىشى مۇمكىنمۇ؟ چۈنكى ۋەزىيەت مۇشۇ يەرگە كەلدى. سودا ئۇرۇشىنىڭ تەرەققىياتى كېلىپ مۇشۇ يەرگە كەلدى. لېكىن بۇ گەپنى گېرمانىيە دولقۇنلىرى ئۆزى دېمەپتۇ. كۆردىڭىزمۇ، سىياسەتكە سەزگۈر مۇئامىلە قىلىشتا. ۋەتەنداش، ئەگەر گېرمانىيە دولقۇنلىرى مۇشۇنداق سوئال بىلەن ئوتتۇرىغا چىقىپ، ماقالە ئېلان قىلىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا گېرمان-خىتاي مۇناسىۋىتىنىڭ قانداق بولۇپ كېتىدىغانلىقىنى، ئانىڭدىن كېيىن BMW نى نەگە ئاپىرىپ سېتىشقا مەجبۇر بولىدىغانلىقىنى بىلىسىز. مېنىڭ دەۋاتقىنىم، بۇ گەپنى ھازىر خىتاينىڭ يازغۇچىلىرى يازغان ماقالە ئىكەن، خۇپۇڭنىڭ يازغان ماقالىسى ئىكەن، مۇشۇ ماقالە توغرىسىدا ئوتتۇرىغا قويغىنى ئىنتايىن قانۇنلۇق گەپ. نېمىشقا قانۇنلۇق گەپ دېسىڭىز، ھازىرقى نۇقتىدىن ئېيتقاندا، بۇنىڭ قانۇنلۇق ئىكەنلىكى، ئورۇنلۇق ئىكەنلىكى، ھەممىگە باب كېلىدىغانلىقى نەدە؟ مەسىلەن، ھازىر چاۋشيەننى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى دۆلەت دەپ ئېتىراپ قىلدى. كورېيەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھەم ئوخشاشلا دۆلەت دەپ ئېتىراپ قىلدى. شۇنداقمۇ؟ ۋاي، جۇڭگولۇق ئەپەندىلەر، كورېيە يېرىم ئارىلىدا ئىككى دۆلەتنى ئېتىراپ قىلدىڭلار. ئەجەبا، تەيۋەن بوغۇزىدا تەيۋەننى بىر دۆلەت، جۇڭگونى بىر دۆلەت دەپ ئېتىراپ قىلسا بولمامدىكەن؟ دەيدۇ خۇپىڭ ئەپەندى. بۇ توغرا بۇ. توغرا بۇ. ھازىر سىز بىلەن بىزنىڭ نەزىرىمىز نېمە بولدى؟ بىز باشتا ئېيتتۇققۇ، ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ 70 يىلدىن بۇرۇنغۇ شۇنداق ئىدى. 70 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى تىبەتنىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ دەردىگە كۆڭۈل بۆلمەي، يەنىلا جۇڭگودىكى ئىككى پارتىيەنىڭ تالاش-تارتىشى، ئىككى پارتىيەنىڭ ماجىراسى، ئىككى پارتىيەنىڭ بىر-بىرى بىلەن ئۇرۇش قىلىشى، قىلماسلىقى، تەيۋەنگە كېلىۋېلىشى ۋە چوڭ قۇرۇقلۇققا چىقىشى. ئامېرىكا مۇشۇنىڭ بىلەنلا مەسىلە ھەل قىلىشقا ياكى ئامېرىكا دىققىتىنى مۇشۇنىڭغىلا قارىتىش كېرەكمىدى، خۇپىڭ ئەپەندى؟ جۇڭگو مەسىلىسى دېسە، ئامېرىكىنىڭ نەزىرىدە بۇ ئىككى پارتىيە مەسىلىسىمۇ يېقىندا ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھازىر جۇڭگولۇقلار دەۋاتقان بىر جۇڭگو پىرىنسىپى ئامېرىكىلىقلار دەۋاتقان بىر جۇڭگو سىياسىتىگە باراۋەر ئەمەس. ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدىكى، ئامېرىكىلىقلارنىڭ دەپتىرىدىكى بىر جۇڭگو، بۇ باشقا گەپ. ھەرگىز جۇڭگولۇقلار ئېيتىۋاتقان بىر جۇڭگو پىرىنسىپىغا يېقىنمۇ كەلمەيدۇ. بۇ باشقا گەپ. بۇ ئەتىگۈن شۇنداق قارىسام، ھازىر كېلىۋاتقان سۆز ئىبارىلەرگە قارىسام، بۇ توغرىدا مەخسۇس بىرەر پارچە ماقالە، مەخسۇس يەنە باشقا سىياسىي ھەرىكەتلەر بولىدىغاندەك تۇرىدۇ. ئەمدى ۋاقتى كەلگەندە كۆرەيلى، تېخى ھازىر ئوتتۇرىغا چىقمىدى. دېمەك، چىققان ئىكەن، گەپ شۇنداق چىققان ئىكەن. نېمە دەپ چىقتى ھازىر؟ بىر جۇڭگو. خوش، جۇڭگولۇق ئەپەندى، سىز ئېيتىۋاتىسىز بىر جۇڭگو. بەلكى سىز بۇنى سىياسەت دېيىشىڭىز مۇمكىن، لېكىن بىز ئۇنى سىياسەت دېمەيمىز. بۇ جۇڭگونىڭ پىرىنسىپى دەيمىز. بۇ جۇڭگونىڭ پىرىنسىپى دەيمىز. شۇڭلاشقا بىز ئېيتىۋاتقان بىر جۇڭگو. بۇنىڭ مەنىسىنىڭ نېمە ئىكەنلىكى بەلكى ئوتتۇرىغا چىقىدىغۇ، ھازىر تېخى تونۇشتۇرمىدى ئامېرىكىلىقلارنىڭ كۆز قارىشى دېگەن بويىچە. بىر جۇڭگو، بۇ ئىككىسى ئىككى ئۇقۇم. بىز دەۋاتقىنىمىز، مەسىلەن، ئامېرىكا دەۋاتقان بىر جۇڭگو بۇ سىياسەت. سىز دەۋاتقان بىر جۇڭگو بۇ پىرىنسىپ. ئىككىسى بىر-بىرىگە تۈپتىن ئوخشىمايدۇ. شۇ نۇقتىدىن ئېيتقاندا، بۈگۈن خۇپىڭ ئەپەندى نېمە دەيدۇ؟ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى مۇشۇ يەرگە يەتتى دەيدۇ. ھەتتا ئاۋۋالقى ھۆكۈمەتلەر ئامېرىكىدا شاڭخەي ئاخباراتى، جۇڭگونىڭ بىر قىسمى دەيدىغان سۆزلەرنى تەكرارلايتتى. لېكىن پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن بېرى سىياسەتتە جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا ئىمزالانغان ئاخبارات دېگەننى ئېغىزغا ئالمىدى. يەنى تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى ئىدى دېگەن گەپنىمۇ ئېغىزغا ئالمىدى. بۇ يەردە يەنە قانداق ھەل قىلىش چارىسى ۋە ئامېرىكىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتى نېمە بولىدۇ دەپ سوئال قويۇۋاتقانلارمۇ بار. سىلەر شۇنىڭغا قاراپ بېقىڭلار، ۋەتەنداش. ھازىر خۇپىڭ ئەپەندى نېمە دەيدۇ؟ ھەم گومىنداڭنى دۆلەت دەپ ئېلان قىلىسەن، ئېتىراپ قىلىسەن، ھەم كومپارتىيەنى دۆلەت دەپ ئېتىراپ قىلىسەن. خوش، تەيۋەن ئۆزىنىڭ نامى، تەيۋەن دېگەن نام بىلەن، تەيۋەن جۇمھۇرىيىتى ياكى تەيۋەن نەيشن دەمدۇ دەپ مۇستەقىللىق ئېلان قىلسا بولمامدىكەن، خۇپىڭ ئەپەندى؟ نېمىشقا جۇڭخۇا مىنگونى قېتىۋالىدىكەن بۇ يەرگە؟ بىر. ئىككىنچىسى، جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى بۇ قاچاق ھۆكۈمەت. ئۇ چوڭ قۇرۇقلۇقتا يېڭىلدى، 1949-يىل تەيۋەنگە قېچىپ كەلدى. دېمەك، ھازىر جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى دېگەن ھۆكۈمەت تەيۋەندە ھاكىمىيەت بېشىغا چىقىپ، سىياسەت يۈرگۈزۈۋاتقان مۇشۇ سايلامدا ئالمىشىشتىن كېيىنكى ۋە ئالمىشىشتىن بۇرۇنقى سىياسەت يۈرگۈزۈۋاتقاندا ئۇ كۆچمەنلەر ھۆكۈمىتى. يەنى كۆچمەن خىتايلار ھۆكۈمىتى. قانداقسىگە تەيۋەننىڭ ھۆكۈمىتى بولىدۇ؟ قانداقسىگە؟ تەيۋەن باشقا بىر مىللەتنىڭ، خىتاي تىلىدا گاۋشەنزۇ دېيىلىدىگەن ئەسلى ئىسمىنى مەن بىلمىدىم. باشقا مىللەتنىڭ ۋەتىنى ئۇ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. مانا مېنىڭ كۆز قارىشىم شۇ. باشقىلارمۇ شۇنداق دەۋاتىدىغۇ. قانداقسىگە تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى بولىدۇ؟ ئەمەسكەن، دېمەك، گومىنداڭ تەيۋەنگە كەلدى، ھاكىمىيەت يۈرگۈزدى. ياكى ھوقۇق بېشىدا تۇرۇپ كەلدى. بىر كۈنى ئۇ، بىر كۈنى بۇ. بۈگۈن ھازىرقى سايلامدا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ھۆكۈمەت بېشىدا تۇرۇپتۇ. بىراق بۇ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەسكەن، گومىنداڭ بۇ يەرگە كەلگەن قاچاق دېگەن گەپ. گومىنداڭ ھۆكۈمرانلىق قىلىۋاتقان بۇ ھاكىمىيەت ئەسلى كۆچمەنلەرنىڭ ھاكىمىيىتى دېگەن گەپ. خۇددى ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سېكرېتارى چىن چۈەنگو ۋە ئۇنىڭ ھۆكۈمىتى قاچاق، كۆچمەن خىتايلارنىڭ ھاكىمىيىتى بولغاندەك. بۈگۈن تىبەتتىمۇ ھەم قاچاق، يا قاچاق ئەمەس، كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار. تىبەتتىكى ھاكىمىيەتمۇ ھەم خىتاي كۆچمەنلىرىنىڭ ھاكىمىيىتى، ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ھاكىمىيەتمۇ ھەم خىتاي كۆچمەنلىرىنىڭ ھاكىمىيىتى. بۇ ھەرگىز ئۇيغۇرلارنىڭ ياكى تىبەتلەرنىڭ ھاكىمىيىتى ئەمەس. بۇ پەقەتلا خىتاينىڭ مۇستەملىكە تارىخىغا يېزىلىدىغان ھاكىمىيەت شەكلى. تىبەتمۇ ھەم شۇنداق يېزىلىدۇ. ئەينى چاغدا جۇڭگونىڭ ئۆزى مانجۇلارنىڭ مۇستەملىكىسى ئىدى.